Salam alaikum. Donc, dernière question dans l'exercice 10 sur les structures. Écrire un programme C++ qui lit les noms complets des étudiants et leur moyenne dans un tableau de structure, puis actualise ces moyennes en ajoutant un bonus de 1 point pour les étudiants ayant une note strictement inférieure à 10 et 0,5 points pour les étudiants ayant une note entre 10 et 15 incluse. Bien. Donc notez bien, la structure doit avoir des éléments et chaîne de caractères étant réel. Bien. Donc tout simplement la question facile يعني نكتب واحد البروغرام من بعد غنديفيني بيان سور واحد ستركتور اوكي واحد ستركتور اللي غنكون فيها بيان سور هما قالوا لينا شين دو كاركتير اللي هو بيان سور النون كومبلي يعني النوم والبرينوم او ميم طون بيان سور وواحد الموين واحد النوت يعني تكون فلوت اوكي بيان اي تو سامبلومون من بعد غادي بيان سور غنديكلاري واحد طابلو جيب ستركتور هاد ستركتور باغ اكزومبل نسميه ايتيديو اوكي ومن بعد هاد الموين ديال لي زيتيديون الا كان عنده باغ اكزومبل نوت غنفيغ ستركتور 10 غنزيدو نقطه غنزيدو بوين اوكي اي بيان سور واحد البونيس بيان سور واحد الهديه ولا كان بيان سور عنده واحد نوت اونتر 10 و 15 بيان سور غنزيدو 0.5 وبيان سور كانت النوت ديالو سوبيريور ستريكتومون 15 ما غنزيدو والو متفقين بيان دونك لا كيسيون فاسيل اوسي دونك ننتقلوا للبروغرام ديالنا دونك ديز انكلود اي ستريم يوزينغ نيم سبيس اس تي دي انت ماين اي ريتورن زيرو يعني هادشي تعرفنا عليه بيان سور بيان دونك اول حاجه نديفيني ستركتور ديالي دونك ستراكت لو مو كلي ستراكت اوكي من بعد نسمي باغ اكزومبل ايتيديون اوكي بيان اي بيان سور لي زاكولاد وما تنساوش بوان فيرغول بيان سور هنا لاحظوا معايا غيكونوا عندي دو ديال لي شون باسكو عندي غير شين دو كاركتير وواحد الغيال يعني واحد النوم كومبلي واحد الموين يعني واحد النوم متفقين بيان يعني تو سامبلومون غندير واحد شين دو كاركتير شار باغ اكزومبل غنسميها نون باغ اكزومبل نون برينون ولا نون اي بيان سور نعطيو التايم ماكس باغ اكزومبل 50 اوكي بيان بوان فيرغول اي بيان سور واحد نوت دو تيب فلوت يعني واحد الغيال اوكي donc ici A float par exemple note ok point virgule très bien من بعد après غادي غنديكلاري بيان سور واحد لونتي بوركوا هاد لونتي باش نعرف بيان سور لو نومبر ديال لي زيتيديو اللي غادي يسيتي ليا باغ اكزومبل ليتيزاتور متفقين نفترضوا بان ليتيزاتور هو اللي يعطيني لو نومبر ديال لي زيتيديو ويعطيني لو نومبر ديال كل ايتيديون وموين ديالو متفقين بيان دونك باغ اكزومبل انت ان اوكي بوان فيرغول نقول لي سي اوت saisir le nombre des étudiants. Ok, bien. Et point virgule, CN, donc bien sûr غنقرا فين في بوتيت ان متفقين بيان بغيت ندير باغ اكزومبل واحد تيست دوايل على هاد الان يعني خصو يكون بوزيتيف فغي ما درتوش ماشي يعني ماشي الهدف ديالي في هاد لا كيسيون الهدف ديالي هو بيان سور نفهم كيفاش نطبق structure ok bien après déclarer واحد الطابلو دو تيب كوا دو تيب étudiant structure étudiant donc struct étudiant ok bien et bien sûr par exemple نسميها grand T par exemple طابلو نسميه grand T ونعطي واحد n bien sûr taille bien sûr ديال لو نومبر ديال لي étudiants متفقين bien من بعد bien sûr ندير الرومبليساج هادشي bien sûr تعرفني في لا كيسيون بريسيدونت donc for int i au soit 0 point donc et plus et inférieur strictement à n ok bien et après sinon entre l'utilisateur et les informations donc par exemple cout saisir ou la donner les informations de l'étudiant numéro par exemple ici ندير واحد إبليسا pourquoi إبليسا parce que يعني الكونتور كيبدا لي bien sûr من A ok underline point virgule bien sûr par exemple cout غنقول لي par exemple شنو بغاو من هنا ou bien sûr non complet
le nom complet. فين غنخزنو CN فين fait bien sûr T les indices bien sûr et bien sûr point quoi point non tout simplement point de virgule et bien sûr la même manière بالنسبة moyenne. Donc la moyenne, donc moyenne note. Ok, bien. Donc bien sûr d'abord dites les informations. Après شنو غندير خاصني نزيد les points les étudiants les bien sûr اللي عندهم واحد نوت inférieur strictement 10 متفقين. bien donc tout simplement غندير bien sûr واحد البوكل كذلك for ok وغنقول لهم باغ اكزومبل ici bien sûr نحيد هاد لي انستركسيون وغندير واحد تيست ديالي اف اوكي غنقول لي الا كان tout simplement كوا الا كانت تي اي نوت bien sûr point note donc on a bien sûr compté point note mais là supérieur ou là pardon c'est inférieur strictement 10 donc اشنو غادي ندير tout simplement غنزيد bien sûr لهاد bien sûr الكاس اولا هاد bien sûr هاد نوت غنزيد ليها اوكي يعني بليس tout simplement متفقين سواء ندير بليس ولا tout simplement كندير bien sûr بليس reçoit 1 بليس bien sûr تي اي نوت tout simplement متفقين ولا بليس ايكال 1 يعني هادي بليس ايكال 1 باغ اكزومبل كوم سا حتى هي فري متفقين بيان ولا بليس ديريكتوم اوكي بيان else اولا باغ اكزومبل نقدر بيان سور ماشي بالضروره ندير else دونك ندير واحد اف عاوتاني ونقول لي باغ اكزومبل ايسي لا كانت نوت entre واحد دو nombres par exemple supérieur ou égal à 10 et en même temps t i point note تكون inférieur strictement ou là ou égal aussi 15 هادشي اللي بغاو يعني inclus donc bien sûr 15 و 10 كاينين متفقين ها هي دونك في هاد الحاله غنزيدو 0.5 متفقين دونك tout simplement غندير bien sûr كوا غندير t indice i point note plus égal 0.5 اولا نديرو bien sûr reçoit t et point note plus 1 tout simplement بحال متفقين après نافيشي bien sûr لي هاد لي زانفورماسيون متفقين bien دونك نستعمل كذلك واحد البوكل فور اولا bien sûr نافيشي bien sûr النوم نوم وكذلك لا نوت اوكي يعني tout simplement سي اوت ندير لي par exemple ici t indice e point non واحد l'espace ندير لي par exemple ici note ok وندير bien sûr t indice e et bien sûr point quoi point note et bien sûr واحد quoi واحد underline واحد retour à la ligne bien point virgule donc l'exécution par exemple on a 6 étudiants ok donc par exemple on met par exemple Amine Wardi par exemple mais c'est quoi le problème شنو وقع عندي شي حاجه شي بروبليم ici فين كاين بروبليم note complet donc bien sûr underline ah oui bien sûr اول حاجه bien sûr سيزير لو نومبر ما درتش لي لو نومبر انا نقصت هاد bien sûr انا راه ما قريتش مزيان اصلا زيد وبديت باغي نكتب لها لي زانفورماسيون باغ اكزومبل ici 6 étudiants حكيم وي علاش ما غاديش يقبل مني وردي علاش ما قبل مني هادشي بوكوا باسكو بيان سور استعملت لي سي ان وبيان سور لو نون غادي شي دو كاركتير غندير واحد ليسباس تو سامبلومون ما غنستعمل سي ان مي غنستعمل بكل بساطه غنستعمل كوا جيتس وبيان سور جيت فين كاينه في لا بيبليوتيك كوا ستوديو دونك تو سامبلومون غادي هنا بيان سور غنديفيني بيان سور لا بيبليوتيك سي ستوديو اوكي سي اس
تيديون. كنتمنى تكونوا فهمتوا معايا، حيت بيان سور قلنا بيان سور تعرفنا عليه بيان سور بارتي ديال الشين دو كاركتير، فاش كيكون عندنا ليسباس دونك ما كياخذش هاداك لي ابخي ليسباس. اوكي دونك هنا استيغاتس ماشي دي تسغات. اوكي بيان. دونك ندير لك ليكزيكيسيو دابا نشوف واش باقي عندي بروبليم. دونك باغ اكزومبل 6 أوستي معطانيش لا نوت. مي بوكو معطانيش لا نوت لا موين؟ علاش نقص لي لا موين؟ نورمالمون تي اي بوان نوت وي، مي علاش نقص لي لا موين؟ هادي بيان سور بوكوا. خلي هادشي كومونتير باش نشوف فين كاين عندي البروبليم. اوكي نحاول دائما نعرف فين عندي البروبليم. متفقين؟ دائما حاولوا عافاكم تقلبوا تشيو على لي بروبليم فين كاينين. اوكي بيان. دونك باغ اكزومبل 5 دونك علاش كيمشي ديريكتومون لو نو ولا موين كينقصوا لي؟ رحتو معايا هنا لا موين نون كومبلي او ميم طون كيدير لي بيان سور سميتو سا. دونك بوكوا دونك البروبليم معرفتش فين كاين. نورمالمون عندي بروبليم في هاد البوكل هذا. اوكي دونك نحاولوا نشيرشيو على هاد البروبليم. دونك سيتي لو نومبر دي زيتيديون باغ اكزومبل 4. هنا لاحظوا معايا كيعطيني لو نومبر دو كومبلي او ميم طون كيعطيني لا مويين. بوركوا؟ نورمالمون خصني يطلب مني تنسيتي ليه لو نون كومبلي. دونك نحيدو هادي. باغ اكزومبل هذا نديرو كومونتير باش نعرف فين كاين البروبليم. نبقى بشويه بشويه حتى كنحاصر البروبليم. متفقين؟ يعني بحال كون كنخدم كنحاصر البروبليم. دونك باغ اكزومبل 4. دونك لاحظوا معايا هنا ما كيطلبش مني بيان سور هاد البروميي ما كياخذش من عندي لي زانفورماسيون. باغ اكزومبل نعاود ندير سين نشوف. باغ اكزومبل ندير سين دونك سيزيور باغ اكزومبل 4. دونك دابا ما كاينش بروبليم. اوكي نحيدو هاد الكومونتير هاد الكومونتير. اوكي دونك باغ اكزومبل 4. دونك ما كاينش بروبليم دابا. اوكي دونك دابا ما كاينش بروبليم، ولكن المشكل ان بيان سور فاش غنستعمل بيان سور سي ان شين دو كاركتير يعني ان فوا كندير لي سباس ما كيتقبلش مني. متفقين؟ هادشي داكشي علاش درت كاتس. اوكي بيان. دونك نحاولوا ندير ليكزيكيسيو ديال البروغرام ونشوف واش غيخدم لي دابا مزيان. دونك باغ اكزومبل نعطيه 5 ايتيديون. باغ اكزومبل لو نون كومبلي احمد نديرو غير واحد في لو نون. موين باغ اكزومبل نعطيه 14. متفقين؟ étudiant de par exemple Hakim نعطيه par exemple 5 في la note 5.5. ok bien. 3 donc par exemple Walid et bien sûr la moyenne par exemple نعطيه شحال نعطيه 8. نعطيه 8. donc donner les informations du étudiant. Numéro 4 par exemple Anwar. ok par exemple la note نعطيه par exemple 12. et finalement par exemple شكون عبد الله. دونك هنا نزيد واحد ال نعطيه باغ اكزومبل مي ما طلبش مني لا نوت ديال عبد الله. علاش ما عطاه؟ نورمالمون خصو يعطيني يقول يطلب مني نعطيه حتى كوا. دونك عبد الله لا موين احمد. دونك كاين شي بروبليم نحاولوا نكتشفوا البروبليم فين كاين. دونك هنا كاين في بيان سور فاش كنعمر الطابلو غومبليساج ديال الطابلو هو فين كاين بروبليم. اوكي دونك نحاول نعاود ندير ليكزيكيسيون ونشوف فين كاين بروبليم باسكو يعني ما فهمتش انا. نورمالمون هادي هي الكوريكسيون. دونك سي دير نو دي زيتيديون باغ اكزومبل نعطيها 3. باغ اكزومبل فهد الموين باغ اكزومبل 4. étudiant باغ اكزومبل انوار نعطيه باغ اكزومبل 15. et باغ اكزومبل حميد
نعطي باغ اكزومبل 19. دوكا هو افيشا لي بيان سور هاداك الشي فغي بيان. دونك فين كاين بروبليم؟ دونك لاحظوا معايا بالنسبه لفهاد عطيتو 4 ولات عندو 5 يعني زادت لي نقطه. وبالنسبه لفهاد عنده اولا انوار باردون، انوار كانت عنده 15 ولات عنده 15.5 حيت بيان سور زدت ليه 0.5. وبيان سور بالنسبه لحميد ما زدتو والو. متفقين؟ دونك هادشي بيان سور صحيح. دونك فين كاين البروبليم ما فهمتش. نعاود ندير باغ اكزومبل 4 ايتيديون حيت بعض المرات البروغرام هو كيوقع فيه مشاكل. اوكي دونك حميد نعطي باغ اكزومبل 18. وليد نعطي باغ اكزومبل 14. حكيم نعطي باغ اكزومبل 12. و باغ اكزومبل توفيق نعطي باغ اكزومبل كوا نعطي شحال نعطي 8. بيان. دونك لاحظتوا معايا بالنسبه الحميد ما زدتو والو حيت باسكو عنده 18. بالنسبه للوالد زدتو 0.5 باسكو كانت عنده 14. حكيم زدتو 0.5 باسكو كانت عنده 12. وبالنسبه للتوفيق زدتو 1 باسكو كانت عنده 8 يعني وعنده نوت انفيريور ستريكتومون 10. دونك هاداك الشيء فري. متفقين؟ بيان. غير البروبليم ديالنا بيان سور هو ان بيان سور ستين دو كاركتير تو سامبلومون. هنا بيان سور باش نحل البروبليم كنستعمل لا فونكسيون get حيت باسكو الا درت ليسباس ما كتقبلش مني الشين كاركتير كامله يعني كياخد غير برومييرمون افون ليسباس. اوكي دونك get. اوكي باغ اكزومبل هنا ندير تي entre les crochets et point non point virgule. دونك ندير ليكزيكسيون دابا ونشوف واش باقي البروبليم. هادي اخر اكزيكسيون غتكون. اوكي باغ اكزومبل دونك اون فوا كندير بيان سور هاد جيت ما كيوقع لي المشكل ما كياخذش نو. متفقين؟ دونك كاين بروبليم في هاد لا فونكسيون جيت. متفقين؟ كاين شي حاجه ماشي هي هاديك. بيان دونك نتمنى تكونوا فهمتوا معايا ليكزومبل. حنا بيان سور لوبجيكتيف في هاد لا كيسيون هي اننا كيفاش نستعملوا هاد ستركتور. متفقين؟ يعني ماشي الهدف ديالنا اننا بيان سور لي فونكسيون لي جيتس وهادي يعني تعرفنا عليهم في بارتي ديال لي شين دو كاركتير. كنتمنى تكونوا فهمتوا معايا بيان سور ليكزارسيس وهاد لي 4 كيسيون. Et bon courage.